امبار تخاتلتنا علالنا يقصلي زلو جورج كمزي كتنقرن السنحكا ناي إرترا تعبابيا خان زنبركا ناي تمرتن كله نجير كان نايقا حجخ كاب أفريقيا أمس مسخا أبزخ انتاي خا عيخا انتاي خا تعيل لخا كسع زالو مع تزلخا يا انتاي مسجد لاتكا يحلفكا مسعو أسفح عبيلكا بزح خون خيرن ديجن تمو عبيلكا ولا نحنا كتأمنا يخيل سلسل كويس حتى كان لهم يا يقني اللي نسخاتكم ونجزيات فيكم نزل إعلاناتنا هتسمعوا زمرتكم نامسكم كي ناتي قعزو هيوت بسدت كابير تراب زوز بفلاي دارقانا يزبس حبشا سدتي تمثل كاب السودان بمنقد ليبيا بسهرة كمون ببحري جيرين إيروبا زمتاخوية سلازي دارقا تقعزون سلستا ورحق لو سيد اللي كاب السودان تبقي سكساب طليان دبتح مالتيو أبليبيا ورحي جيردي كمتات أبتخا ورح وسيد اللي مثلا كورح مشك سور شعات نير مالتي أبي أوروبا مساتخو كتا نعد إنجليز خيد نيرو تمدبي بوك مهار سلذ حسب سنة بركو خمس بس حسب أقعد أم بجنابتان زغتخو سلذي تعملن سويس متي أب سويس مسمت أخوي جي مجمع يابتان زمت أخو لوك التشهن شو منتن ترديد زنا برا سويس بكم مهار يكلني سرقنا الباتخا عليه جبل نيرو زحد حبشة سلذي نبرنا بتزان زنا بركو باتا من جرمن تزاربتي كفال مالتيو أنا ون أب زخون سرح رخيبة ويكعي جميرة أبناي كلا جام قاعز كلا ملي سري هنا علامة مالتي دهريو تارجع نب سرح زت أمتي أنفتني يروني أقعد أمكن هذا في وقت عبا بركض تزجبر حركة تلالي يشعو إنفرسيس تمهريني رابيرترا نسوك مهار حلمني يروه كم زكاء لو نعميني خيدني يروس لذي ناي عرك مزنات الواقع كندي أقدر سمخانو كل زي نسبت كنا جزدني زي ناي نسوك كجورم زجمري كجبر كم زخالة من نمبر أي كأني بالنيرة بزوج بس حسب أي كأني شل زبالة نتقبلني نيرانو سلزي تعركي نعوم مستقبله نعي تقبلوني كأكي بالنسبة أوكي كم زك البروفز كويس سلز جبر اللي أنا كقوية تراي تقوية ونزخون ورقة تامتي apply جيرن ماسترز مالتيو أقعد عمي أبتن إحنا زنبرنالو ناي إنجليش يونيفرسيتي نيرو ناي جرمن كوين كن بإنجليش كلتا بروجرام نيرو حنتي IT حنتي لما مانجمنت نيرو هجي مانجمنت ناي بيرفكت نيرو هنياتو إيكونوميكس تمهاركو مانجمنت كمت إن على سلة فتو زنبركو apply جيرن ماسترز apply كتقبر باشبر ديجري كله كله نحمشت عمد بوحدو خلينا سرحت مكرون سيرتيفيكيت كله كله يزبط كلتشي نبرنا ناي يونيفرسيتي ديجري نبرنا هنياتو كيتمرق سلوزات الخابير ترى ناي سرح كتم أوكرانيا برنا سلزي reject دي لومني زي كل جزء بيوت زخانة نقدر كدل خلها no زبالك قات مكان مخانو كتفلت علىك no جن next مالتيو أبكالك تكتسل علىك مودعتها مالتها يكون سلزي نعي قات من عامس كله نيجي تايلومني undergraduate ويكاباش الديجري كتقبل تخلي 5 سنة يلومني لازم تاي مالتيو كل جزء دليتات كفلتك لعلك تحطت علىك تحت خاطر ركبت تخلي خاشو سلزي let's promise to come and shoot for the stars or for the sun and then you will land among the stars بالنير نتاز حيث دير خبكون أبتم كواخبتي تصبق نبر تخلي خازبني جي كرتشنا صرت حدا تمرت جميرة بزعدي ورقتهم جنقيس ندمت أنا مالتي كرتشنا صرت حدا مانجمنت كمهار جميرة ناي سلست عمل بروجرامي نيرو أزيد عقن كبيدين نيرو هذا يرترخ لنا يونيفرس مرة دجاز خد سب صبونا بيدا متسلسل نيرنا دارجا أبدا جزء لو سبعة تمرت نفعاتي مثلا نيرو for some reason زخول التكنولوجيا ما كنت فترة زنا براي فلتنا نيرنا جن اتناتنا ويانا رايحونكم جن تجرهناتنا دركنا نيرو confidence فتيرنا نيرو إحنا سكيلاتاتنا نفعاتنا زي الأمنات نيرنا زي نزع تحساس بحزنا متى أنا حس نوعي حزنا متى تمرت تستسن فني مثلا نيرو أبولي هو تيسي أبزخون عينت في الكمهاري خلي يزبل من تونيرنا بلبي زخا حق زني تتمرت كبيد نيرو قل اتكم عينت تعبابيانات نابس ما يونيفرسيتي كبيت وكوربرت فتناتاتنا نقبرنا ولا تمرت بقى عيون فتناتاتنا قل لما نمي كبيد نيرو تحرك أنت تسويك تعرف حنت فتنا ولا كتسقوا بيابانا كم زي قال مليء كدق ما عدل على كاجن درجة ولا كدق ما أيدلني خاخذ ورد أيدلني خا ما هتسقمات علوس ناين كافي كيك متبرع أخص أنت خلي خامدك أسي كيف كرك خالي بيزوس أجمعات على زي كل جزء تحلف عليك زي ما أبي ودنا عبيس الواني رو قطاس أبزك مهار كله جزعلني أخول زخانة جنزب نيرني مع كم تمهارات تسجم عندي حاجة مسير ترى راينا هنا أنا مهارين ولا حتى نبرنا أبزك إنه ما عاد سجعت عليك متحف لا يبرر معك عليك
ክትገዝውን ዓቕሚ ኣለካ ስለዚ እቲ ዕድላት መዓት እዩ ድሓር ትመሃሮ ብዚ very update እዩ መጽሓፍትና 2011 ክመሃር ከለኹ እቲ መጽሓፍቲ ኩሉ ናይ 2010 ዝተሓትመ እዩ very latest knowledge እዮም ክቡኻ ዝፍትኑ ድዕሊው ኩል ቀረባት ኣለካ እዚ እቲ ትምህርቲ ትመሃሮ ኣዝዩ ሓጋዚ ግን ነዚ ኩሉ ተማሂርካ እውን ጋራንቲ የብልካ ናብ ስራሕ ምክንያቱ ኣብ ስራሕ ክትዕወት ዲኻ ይትዕወትን ዘተኣማምን ኣይኮነን ምክንያቱ ከይትረኽቦ ትኽእል ኢኻ ስራሕ ብርግፅ ፍርህሎ ዘይምትእማን ኣሎ ተወዳዳርነት ኣለዎ ስዊስ ንባዕሉ ሕጂ ምስ ከምኡ ስራሕ ክረክብ ድያ ይረክብን እየ ኩሉ ግዜ ምስጠራጠርካ ኣብ 2014 ቀዳማይ ዲግሪ ወድየ ኣጋጣሚ ፕሮጀክት ሰርሕ ስለዝነበሩ ካብቲ ዩኒቨርሲቲ ንኣሜሪካ ከይደ ብዙሕ ናይ ትምህርቲ ዕድላትን ናይ ቢዝነስ ዕድላትን ክርኢ ክኢለ ማለት እዩ እሱ ድማ ኣብ ሂወተይ ዓብ ፅልዋ ገይሩለይ ብስራሕ ጥራይ ከም ዘይነበር ኣብ ሂወት ድሮ ኣብ ኣሜሪካ በዓል ቦስቶን ኒውዮርክ ኣብ ዝኸድናሉ ብዙሕ ናቶም ቢዝነስ ዝገብሩ ዘለዉ ተምሃሮ ክንርኢ ክኢልና እዚ እቲ ናቶም ነገር ኣብ ሓንጎለይ ነይሩ ብዝኾነ ቀጥታ ዩኒቨርሲቲ ማስተርስ ቀፂለ ኣብቲ ዩኒቨርሲቲ 2014 ጀሚረ ማለት ናይ ዓመትን ፈረቓን ፕሮግራም ጀሚረ ማለት እዩ ሽዑ ግን ግድን ስራሕ እውን ክደሊ ነይሩኒ በዚ ታ ስቶሪ ኣበያ ሕጂ ኩሉ ግዜ እዛ ፅንፅዋይ ክነግረኩም እያ ንኩሉ ሰብ ክንክጠቅም ትኽእል እያ ኣብቲ ትምህርቲ ክመሃር ከለኹ ኩሉ ግዜ ኣነ ሙሉእ ተሳታፊነት ኣለኒ ሕቶ እንተሎ ዝፈልጦ ተኮይነ ይምልስ ዘይተረዳእኒ ሓትት ንመምሃራን ድማ ክብሪ ሂብን ኩሉ ግዜ ኣብቲ ክላስ ድማ ኣክቲቭ ክኸውን ይፍትን ነይረ እዚ ድማ እንታይ ገብረልካ መምሃራን ይግደሱልካ ከም ትግደስካ ኣይፈልጡኻ ማለት እዩ ልዕሊኡ ድማ ካልኦት ተምሃሮ ኣብቲ ማስተርስ ክንገብር ከለና ብዙሓት ተምሃሮ ካብ ስራሕ ዝመፁ እዮም ነይሮም ካብ ካምፓኒታት ናቶም የመፅኦም ነይሮም ስለዚ ሰራሕተኛታት እዮም ኣነ ግን ኣይፈልጥን ነይርኹም ምዃኖም እንጂ ይፈልጥ ግን ክሳዕ እንታይ ዓይነት ስልጣን ኣለዎ ምን ኣይትፈልጥ ነይሮም ሓንቲ ካብቶም መምሃርተይ ጓል ኣውስትሪያ ሊዝ ትበሃል ነይራ ኤሊዛቤት ትብልዋ ንሳ ኣብ ሓደ ካምፓኒ ትሰርሕ ነይራ ናይ ፈልጥን እየ ሰላም መርሓባ ጥራይ ዘለና ግን ዝኾነ ዕሊልና ይፈልጥና ሕጂ ፍርቂ ናይቲ ትምህርቲ ምስ በፃሕኩ ስራሕ ኣፕላይ ክገብር ጀሚረ ማለት እዩ ኣፕላይ መጀመርያ ዝገበርኩላ ካምፓኒ ኻ ሆፍማን ለሮሽ ትበሃል ናይ ፋርማሲውቲካል ካምፓኒ ዓብ ካምፓኒ ኣብ ዓለም እውን ፍሉጥ ዝኾነ ካምፓኒ ኣጋጣሚ ናብ ኣፕላይ ገይረ ዝኾነ ፖዚሽን ነትና ኣነ ዝደልዮ ኢንተርንሽፕ ኣፕላይ ይገብር ማለት እጂ ፅቡቅ ናይ ነበረንታ ኣፕሊኬሽን ናተይ መጀመርያ ስለዝኾነ ጎደሎታት ነይርዎ ሓደ ካብቲ ጎደሎ ንኣብነት እቲ ናተይ ዶኩመንት ናተይ እንታይ ምዃኑ ኣይሓበርክዎምን ስለዚ ካብ ወረቐት ኣለኒ ድዩ ክቕመጥ ንክሰርሕ ክፍቃድ ኣለኒ ድዩ ኣይሓበርክዎምን ብዝኾነ ሰዲደያ ድሕሪ 2 ሰሙን ኣቢላስ እሳ ኣብ ዋትሳፕ ፅሕፈለይ ቴሌፎን ስለዝነበረና ናይ ግሩፕ ካብ ወሲዳ ጆርጅ ኣፕሊኬሽናት ካብ መፅኡ ትብለኒ እንታይ ትዛረብ ዘላ ዘረባ ተጋጊያ ድያ ሽም ገለ ይብላኒ ሽዑ እንታይ ማለት እዩ ኢልያስ ምሽ ኣፕላይ ጌርካ ነርካ ኣብ ካምፓኒ ከምዚ ትብለኒ እወይ ኢለያ ማነ እኳ ኣብየ ዝሰርሕ ኢላትኒ ኣጋጣሚ ምሳሲ ነቲ ስራሕ ኣፕላይ ኣነ ዝገብሮ ዘለኹ ንሳ ያውፅኣቶ ዘላ ናታ ስራሕ ነይሩ ኤችኣር እያ ነይራ ሕጂ ተገሪም ኦኬ ምሰርሕ ካነ ይፈልጥኒ ዝኾነ እቲ ስራሕ ኣይንህበካን ኢና ምክንያቱ ወረቐት የብልካን ዶኩመንት ናትካ ቅቡል ኣይኮነን መስለና ኣይሓበርካናን ኢላትኒ ወኣነ ዳሞ ኣብዚ ቀዋሚ ስደተኛ ወረቐት ኣለኒ ክነብር ኣብዚ ዓዲ ይብላ እሞ ኣይሓበርካንን ምናልባት ግን ዕድል ክበካ ካልኣይ ግዜ ኣፕላይ ክትገብር ኢላትኒ እታ ፖዚሽን እቲኣ ልዕሊ 500 ሰባት ኣፕላይ ገይሮምላ ነይሮም እዚኣ ሰብ እዚኣ ንዓይ ስለትፈቱ ይኮነትንኩም ኢላትኒ ትፈትወኒ ነይራ ትኾን ትኽእል ኣይፈልጥን እየ ግን ኣብቲ ትምህርቲ ፅቡቅ ስእሊ ነይርዋ ንፍዕ ተገዳስነት ስለዝነበረኒ ንሶም ከዓ ቅዱስ ሰብ ስለዝደልዩ ኣብ ስራሕ that's why extra ተገዳስነት ኣርያትኒ እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብታ ትሰርሓ ዘለካ ስራሕ ተገዲስካ ስራሕ ምክንያቱ ንስኻ ይትፈልጦም ኒኻ ካልኦት ሰባት ዝዕዘቡኻ ዘለዉ እዛ ቪድዮ ይገብራ ኣለኹ ንኣብነት ሓደ ሰብ ክህሉ ክእል እዩ ብካልእ ነገር ዕድል ክፈጥረለይ ዝኽእል ተገዲሰ ናይ ልበይ ስለዝገልፅ ዘለኹ ኩሉ ግዜ ድማ ትሰርሖ ስራሕ ፅሬት ድዩ ብዘይ ይገድስ ተገዲስካ እንተሰርሕካ ሓደ ብማዕዶ ይጥምተካ ኣሎ ዕድላት ድማ ክፈጥረልካ ክእል እዩ ስለዚ ብኸምኡ ዳርጋ ካብ ኩሎም ሕሊፋ ናብቲ ላስት 6 ከም ዝበፅሕ ጌራትና ሕጂ ጌራትለ የብልኒ ምናልባት ኳሊፊኬሽን ናተይ እውን ክኸውን ይኽእል ግን ብዝኾነ እሳ ስለዝፈለጠትኒ ኣድቫንቴጅ ተረኺበ እየ ዝብል ሕጂ ኣብቲ ላስት ብ6 ሰባት ኢንተርቪው ኣብ ዝገበርኩሉ ድማ ንዓይ ተቐቢሎምኒ ማለት እዩ ብከምዚ ኣብ ስራሕ ዓለማት እየ ብተኣምራት ማለት እዩ እታ ኣነ ዝኣተኹላ ስራሕ ዳርጋ ዝበዝሐ ሰብ ኣብ ስዊስ ናብኣ ክሰርሕ ዝምነ እዩ እታ ካምፓኒ ኣዝያ ምዕብልትን ሃብታምን ኢኖቬቲቭ ካምፓኒ ስለዝኾነት ኣብኣ 2 ዓመት ተሰሪሕካ ኣብ ካልእ ስራሕ ንክትረክብ ቅልል ይብላካ እዩ ኣነ ግን ኣይፈልጥን ነይረ ዝኸማን ኣጋጣሚ ግን በተዕድለይ ኮይኑ ኣብ ፅቡቅ ዕድል ስራሕ ክረክብ ስለዝጀመርኩ ቡጌር ንክዕብዮ ክኢለ ምስኦም 2 ዓመት ሰሪሐ ድሕሪኡ ቀፂለ ድማ ኣብ ካልእ ካምፓኒ ምስኦም ስለሰርሕ ዝነበርኩ ተመክሮ ስለዝገበርኩ ምኾርመይ ዝረኸበ መሳርሒ ኣይስእኒ ዝብሎ ኣብ ካልእ ካምፓኒ ድማ ኣብ ኣማን ግሩፕ ዝበሃል ሓደ ኣብ ኮንስትራክሽን ዓብይ ኢንተርናሽናል ሬፑቴሽን ዘለዎ ካምፓኒ ድማ ምስኦም ቀፂለ ን2 ዓመት ድማ ምስኦም ሰሪሐ ማለት እዩ ስለዚ ካብ ትምህርቲ ናብ ስራሕ
እቲ ጉዕዞ ናተይ ከምዚ ይመስል ነይሩ ቀሊል ኣይነበረን ግን